آخ دلک محض برای تو گشته جو جو، آخ اول تو نه می امان مرم خو. آخ هر کسی بره والدی داره، خدا می‌دانه قاصد امی دم گو. لبت یاقوت و دندانای تو گوهر و رخت خورشید و از مشرق زند سر. عرض سلام و خسته نباشید دارم خدمت تک تک شما بیننده های عزیز. امیدوار هستم در هر جایی که هستین خوب و خوش و سر حال باشین. بازم شما رو خوش آمدید میگم در یکی دیگر از برنامه های زندگی در روستا که از من معصومه افشار و کاکا تقی. کاکا تقی سلام. سلام. خوبی؟ خوب هستین؟ بخیر هستین؟ شکر. که بیننده های ما یک سلام علیکی کنید. سلام ده بیننده های عزیز. سلام، سلام. سلام علیکم. چطوری برادر عزیز؟ خوب هستین؟ بخیر هستین؟ بخیر هستین؟ جان جور بخیر. لالا جان سلام، خسته نباشید. زنده باشین، خوب هستین؟ شکر، شما خوبید؟ شکر، دعای سر شما. رشقه درو می‌کنید؟ رشقه حالا. خب، خلاص کردید یا نه شروع کردید؟ خو دیگه کم تو مانده دیگه. این رشقه های شما چطوری؟ نماده چیزی؟ حالا کاکا تقی سال خشکسالی است دیگه، او که نباشه دیگه. خب، او نیه؟ او نیست دیگه خب. از بی‌آوی می‌ترسه. از بی‌آوی هم تا پاک سوخته دیگه. کاکا تقی رو می‌نخشی؟ هم تا در نام کم تو. در نام شینده. کاکا تقی مشهوره دیگه. آه، مشهور است. خب، بسیار خوب. یک دفعه درو کردی، دفعه دومه یا که نه دفعه اول هم؟ دفعه دوم است. خب، خوبه دیگه. یک دفعه درو کردی. بسیار خوب. این بار دومش است. لالا جان، خود خو یک دفعه از مو بیننده های معرفی کول. اسم ما علی خان است، از خشکدره شهیدان، مرکز بامیان. خشک دره یا خوش دره؟ خشک دره. خب، ما همیشه ایر خیال خوش دره می‌کنیم، چون همیشه مردم خوش دره میگه، خشک دره نمیگه، نه؟ خشک دره ای اصلا ده. همی خشک دیگه ما. آره، خشک دیگه. فهمیده دیگه. مصروف دهقانی است دیگه، او هم نیست، سال تا سال خشکوی شده رفته. خیلی خشکوی ده اینجا. خیلی خشکوی است اینجا دیگه. از همو خاطر شاید رشقه ها قروش نکرده دیگه. از همو خاطر تاثیر بی‌آوی است دیگه. کلگی سوخته دیگه. آره. از کچالو چه رقمه؟ کچالو هم دیگه از تاثیر بی‌آوی کلگی سوختن. سوخته یا؟ سوخته، ها. در اینجا خو خانه زیاد هستم، تا قشلاق قشلاق یک هفت هشت خانه اینجا، یک در دیگه هفت هشت دیگه بالا هست. ابی دره را کلگی شده دره خشک دره میگه دیگه. آره، اصلا از میدان خشک دره که بالا شوی تا اروپی نظر کلگیش در نام خشک دره یاد میشه دیگه. از اینجا که مو آمدیم تری خانه اید نبود. این آغیل زیادتر، این آغیل از ما است دیگه، از این بالا هست، کم هست. آغیل شما ده اینجا؟ یعنی بالاتر هست. خب، بسیار خوب. لالا، وقتی که ده اینجا درو می‌کنی، باز کدام بیت میت نمی‌خونی کت خود خو؟ خب، اگان وقت اگه. اینال دزمو خیلی بیت بخوان دیگه. یک چند دو بیتی دزمو بخوان. تو بخوان، کاکا تقی سرشوق شو باز بخوانه در پیش از مو است. خب، اول کاکا تقی بخوانه یک دفعه که یاد بگیری؟ یاد بگیریم بعد از او. نه، شما انشالله یاد دارین، بسیار بیدای خوب. خب، برو دل کاکا تقی، هر رقم که کاکا تقی گفته. بیدای خوب خوب یاد دارین انشالله. شروع کن. بس در آخری بس ما بلده شما یک بیت می‌خوانم. ختم شروع تو کنی دیگه. آدم از موی سفید یک دعای دیگه آخری. حالا صدام نداریم چندان. قصه اش نه، بخوان مقصد. خوب جالب جالب بخوان. عاشقی. لبت یاقوت و دندانای تو گوهر و رخت خورشید و از مشرق زند سر. همیانی نازنینان خنده کردی یا دو چشمت باز و قلب من کبوتر. ماشاءالله، بهترین بیت می‌خوانی. چرا؟ ما فقط 20 کشم کنیم. قداس، قداس. یه نال سهشتیم، دفعش خوب شد. جای رزق ناخون خود احتیاط کن. یاد گرفتیم کاکای؟ یاد گرفتیم، نام خدا خوب درو می‌کنی. یک دو دفعه دیگه که بیاردیم اینجا بخی یاد می‌گیرم دیگه. تو مایگه بگیر که کاکای تو درو کنه که درو کدو چی رقمه. فسایل کا؟ او کاکای تو که یاد داره دیگه. لالای تو تیز درو می‌کنی یا کاکا؟ کاکا تقی تیز درو می‌کنه. کاکای دیز خو نزنی سیک. خیلی تیز تیز درو مونی. یعنی شما تو یک بغل درو کنی، ما یک مشت کټایه. دفعه اول ما بود، خیره دیگه، ما دفعه اول بود که دست دست گرفته بودم. خب، خب، خب. یاد می‌گیری مقصد. یک دو پیر دیگر هم کاکا تقی کی بیدی. میم بخیر از این با در روز میریم اینجا میری یاد بگیرم باید. نه، کاکا تقی خلاص کرد بخیر اشته تره. کاکای وقتا که دریو می‌کدی، باز در وقت دریو کدو بیتت می‌خواندی یا نه؟ آره، ده بیت. همیال هم بخوان دیگه. درو هم بیت می‌خواندم، ده قلبه هم بیت می‌خواندم. خب بخوان همیال هم. آخ دلک محض برای تو گشته جو جو، آخ اول تو نه می امان مرم خو. آخ هر کسی بره والدی داره، خدا می‌دانه قاصد می دم گو، خدا می‌دانه قاصد می دم گو. یعنی میره اشقارم ده گو درو می‌کنم، وقت هر کس که اول دیده بره، اور یک گو هم میدم. گو هم اور میدم. دیده تا کجاست کاکای ما اول شروع بر مره گو بدی. ای او تو دیگه. ما نمی‌گوییم شما شیختی میختی باری نور اول. ای ما خبر نداریم که کجاست. او را ده سختی او را پیدا کنیم. خلاص کردی دیگه، مندشته بیا بس. یعنی رشقه خوب رشقه بود. این خیلی مندشته. ایسته بود. این سعی که این زینجی که دریو کده کاکا تا اونجا به خلاص کده. خلاص کده. درشت درشت درو کردیم. درشت چی رقم که؟ این تا درشته، این تا درشته، باید لاشم درو شد، اشقا ایسته باشه. آره. اشقا که ایسته باشه، خوب لاشم درو میشه. ما من زینجی دریو کدم بخی خوکی بدید نشد. خب خیره، دفعه بعد انشالله که خوب یاد می‌گیرم. یاد می‌گیری، هر دوی مره یاد. تو که یاد داری کاکای، ما یاد بگیرم. چطور لاله؟ همو تا دفعه بعدی. خب بیننده های عزیز، حالی رستیم د آخر برنامه. تشکر از لالا خان علی خان که واقعا بیدای خوبش خواندک، وقت خورد از مو دادک و دیگه همچنان تشکر از کاکا تقی که مر درو کده یاد داد. بازم تا برنامه دیگر که ما و کاکا تقی در خدمت شما قرار می‌گیرم، شما رو به الله پاک میسپارم. خدا نگهدار.